بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ شرپداراں، بلوچی وہد و پاس ءِ ردا شمئے مہماندار زاہد دشتی و مروچی دیوان ءِ کارمستر بلوچ خان جمالدین ءَ شمارا سلام و درود۔ شرپداراں، ما وتی بلوچی وہد و پاس ءِ ردا جدا جدائیں بنگپ و سرحالانی سرا بحث و تران کنیں و زند ءِ پڑا سیادی داروکیں مہماناں لوٹائیں، آہانی ہیال و لیکہاں سر کنگ ءِ جہدا کنیں۔ انچو کہ شرپداراں، وانگ و زانگ قومانی دیمروئی ءِ مانزمان انت و قوم دیما روان تعلیم ءِ یا وانگ ءِ وسیلہ ءَ۔ تو وانگ ءِ پڑ ہم باز آں، شعبہ ہم باز آں و ایشی ءِ حوالہ اگاں چارگ بی، مروچی ما یک مخصوصیں شعبہ ءِ یا پہناتے ما گچین کتا، آ مقابلہ امتحان ءِ و خاص کر PCS، CSS، تحصیلدار ایگزام ءِ حوالہ کہ کمپیٹیٹو ایگزام گوشاں، PCS ءِ، پروویژنل سول سروسز کہ بلوچستان پبلک سروس کمیشن ءِ تھرو ءَ بی، CSS، federal public service commission ءِ تھرو ءَ بی، سنٹرل سپیریئر سروسز و ہمے وڑا اے دگہ کمپیٹیٹو ایگزام استاں، تحصیلداری بی، ادا بی، و دگہ بازیں استاں، بلے مئے مستریں بنگپ سرحال گوں CSS، PCS کہ کمپیٹیٹو ٹاپ ءِ یا مستریں ایگزام آں کہ آہانی کوالیفائی کنگا چہ بعد ورنا فیڈرل ملازم یا صوبائی محکمہ ءَ دا ہزمت ءَ وتی پیلو کناں، مختلف پدا شعبہ ہاں وتی رواں۔ تو اے بابت ءَ ما زانگ لوٹیں کہ ہر مات پت ءِ واہگ انت کہ آئی ءِ چک PCS، CS ءِ ایگزام بداں، اے حوالہ سیٹ استاں، اگاں PCS ءِ حوالہ بلوچستان ءِ ڈویژن سطح آں، و CS ءِ حوالہ بلوچستان سطح آں، پدا اوپن میرٹ و دگہ بازیں معاملات استاں۔ اے مئے موضوع سرحال ءِ و اے حوالہ ما سے مہمان لوٹائینتاں۔ مئے ہمے سے مہمان توکا ساڑی انت واجہ الیاس بلوچ۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ وشنام بات واجہ۔ الیاس بلوچ وت تعلق چہ کیچ ءَ انت، وت ہم PCS ءِ کتا 2018 ءَ و ایشی چہ CS ءِ انو ایگزام ہم داتا اور رزلٹ یا اثر انتظار انت۔ و ایشی چہ علاوہ ایکسچینج یک پروگرامے شتا امریکہ ءَ 6 ماہی کورس یا، تو ایشی زانگ بی کہ یک ٹیلنٹ کہ موجود انت کہ آئی کوالیفائی کتا، پاس کتا و health department as a section officer وتی ہزمتاں پیلو کنگا انت و آئی یک تجربہ جست کنیں کہ آئی ایگزام چون پاس کتا و چے وڑیں مسئلہ دیما اتکا، ما اے بابتا آئی جست کنیں۔ گوں ما دومی مہمان انت عبدالقیوم علیزئی۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ عبدالقیوم علیزئی ءِ تعلق چہ کلات ءَ انت و آ ہم CS ءِ، PCS ءِ اسٹوڈنٹ ءَ وانیں۔ آئی ماسٹر کتا IR ءَ و 2 سال آرگنائزر بوتا، یوتھ فورم فار کشمیر ءَ ہم ہزمت پیلو کتگ و PCS ءِ نودربراں انگلش لینگویج و انگلش کورس کنائینی و ما آئی ءَ ہم ایز اے استاد اے بابت ءَ جست کنیں کہ نودربرانی چے وڑیں معاملات انت۔ ہمے وڑا شرپدار مئے گوں ما ساڑی انت حبیب عیسیٰ کولوائی۔ وش اتکے مراگش ءَ۔ وشنام بات۔ حبیب عیسیٰ کولوائی ءِ تعلق چہ کولواہ انت و آ CS ءِ، PC، آئی ماسٹر ہم کتا و CS ءِ، PC exam ءِ تیاری کنگا انت و ما ایز اے نودربر آئی ءَ جست کنیں۔ بندات ءَ الیاس ءَ من تئی نیمگ ءَ رویں۔ انچو کہ شرپدار ہم الیاس ءَ کوالیفائی کتا، PCS پاس کتا و CS exam داتا، تو آئی یک مزنیں تجربہ ئے بی۔ ما بندات ءَ ترا اے جست میں ایشیں کہ PCS exam ءِ تیاری یا CSS کمپیٹیٹو ایگزام تو وت مینجمنٹ، سوری، BBA کنگا بوتگے، اسلام آباد ءَ کتا، بلکہ تو پدا اے شعبہ کس کمپیٹیٹو ایگزام ءَ آگے، تئی موٹیویشن ءِ وجہ چیا و ترا اے کوان چیز ءَ انسپائر کو اے نیمگ ءَ آگے و اے بابت تو وتی کلاں چہ پیش ما شمئے منتواراں کہ شما مارا وتی مروچیگیں مراگش ءَ وش اتک گوشت و مارا اے موہ دات کہ ما بیاہاں وتی گپاں جی مہلوک ءِ دیما درشان بکناں۔ جی، تئی باز وشیں سوالے۔ سر، منی موٹیویشن، ما کسانی ءَ وہدے اسکول ءَ وانگ ءَ بوتگاں، ہما دوران ءَ ما دیستا کہ DC برے مئے اسکول اتکا، برے AC اتکگاں، برے کمشنر اتکگاں، من اشاں چہ باز موٹیویشن رستا۔ او ما ہر وہد ءَ لوٹتا کہ ما چیزے مزن بکناں، چیزے مزن بکناں کہ ما شریں نامے در بیاراں مہلوک ءِ دیما۔ گڑا ہمے منی موٹیویشن بوتا۔ ما یاد ایں کہ ما وہدے ہشت کلاس آتاں، ما ہما ٹائم ءَ کمٹمنٹ کو کہ انشاءاللہ ما دیما کہ رواں، واناں ما PCS یا CSS کناں۔ جی۔ و اللہ تعالی باز شکر ایں، مات و پتانی دعا و وتی محنت ءَ چہ ما PCS کتا۔ جی۔ باز جوان، ترا ما گیشیں ہم جست کنیں۔ و شرپداراں وتی مجلس ءَ ما دیما بریں۔ و انچو کہ الیاس بلوچ ءَ موٹیویشن کجا رست وتی گپ جتن، ما آئی پدا ایگزام ءِ تیاری ءِ حوالہ ءَ و سبجیکٹ سلیکشن ءِ حوالہ ءَ دگہ بازیں معاملاتاں ما جست کنیں۔ و ما عبدالقیوم تئی نیمگا رویں کہ تو ایز اے استاد اسٹوڈنٹاں نزدیکا گندے تیاری حوالہ تو چے سرپد بے کہ یک اسٹوڈنٹ خاص کر سی ایس اے، پی سی ایس ایگزام تو وت ہم اٹیمپٹ داتا و دیگ انگت تیاری کنگا ہے و استاد ہم ہستے کہ انگلش ہم وانینے۔ تو یک تجربہ ایز اے استاد ہستے، ایز اے تیاری کنوک استاد ہستے۔ تو چے سرپد بے کہ چنچو تیاری لوٹی یا کمٹمنٹ چنچو نودربرے ہستے پہ ایگزام کوالیفائی کرنے واسطہ؟ سی ایس ایس، پی سی ایس یک مقابلہ امتحان، ایشی تا کمٹمنٹ باز ضروری ہے۔ جی۔ ڈٹرمنیشن۔ آئے بعد پدا یک اے وڑ امتحان کس نہ گوشگے وڑ کہ بھئی تا 6 ماہ تا تیاری کنے اور 6 ماہ بعد تا کلیئر کنے۔ جی۔ یا 1 سال بعد تیاری کنے اور کلیئر کنے۔ جی۔ پی سی ایس اگر چار اے وڑ امتحان ہے کہ ہر 3-4 سال بعد چے ایشی پوسٹ ہے نا اناؤنس بی۔ اناؤنس بی۔ او یک سی ایس ایس اینولی اناؤنس بی، مطلب سال سال تا اناؤنس بی، ہر سال اناؤنس بی۔ اے دو ایگزام تا اے وڑ بی کہ کدی 3 سال، 4 سال، کدی 2 سال یا فرسٹ اٹیمپٹ مردم ایشیا کلیئر کنے۔ گپ ایشی ہے کہ آ کلیئر کنے، آیا معلوم ہے کہ امتحان تا یک پری ریکوزٹ ہے، انگلش لینگویج ہے۔ اے امتحان ہم انگلش تا بی۔ سو پری ریکوزٹ اگر میڈیم انگلش ہے، کس پری ریکوزٹ پورا کنے، گڑا امتحان تا جوان پرفارم ہم کنے اور سبجیکٹ تا لٹریٹ گڑا جوان پرفارم کنے، سکور ہم گرگیں اور دگہ پاس ہم کنے امتحان۔ 2 سال یا 3 سال یا 12 مہینہ یا 8 ماہ تا، نو ثنا ماہ جبین یا بلوچستان تا 6 ماہ تا تیاری کرتو، پی سی ایس کلیئر کرتو۔ دگہ یک مردمے یاسر ہے، 8 سال تیاری کرتو۔ مطلب اے وڑ امتحان کس نہ گوشگے وڑ کہ بھائی 1 سال یا 2 سال یا 3 سال بعد مطلب پوسٹ آہا تیاری ہے، یک پوسٹ ہے اور دگہ ڈٹرمنیشن ہے، چکس کیری کنگے۔ اے باز ضروری امتحان آتا۔ جی، باز جوان ما ترا گیشیں جست کنیں۔ جی شرف دراں چو تیاری حوالہ گوشگاں کہ بھئی برے برے مردم 6 ماہ ہم کوالیفائی کتا، برے برے باز وقت گوستا۔ نو ایشی مختلف حالات ہاں۔ تئی ڈویژن سطح مقابلہ چے وڑا ہیں؟ یا تئی جندے تیاری چون ہیں؟ یا کجام سبجیکٹ تو سلیکشن تئی کواں حساب بوتا؟ مطلب ہما سبجیکٹ تو سلیکٹ کتگا ہاں تو چے وڑا زورگا ہے؟ تو بعضی مطلب چیز فیکٹر یا عوامل یا چیز ایشی توکا ہوار انگو ما گیشیں جست پرس کنیں۔ او ہمے وڑا حبیب عیسیٰ ہوں گوں ما ساڑی انت۔ حبیب عیسیٰ تو وت تیاری کنگا ہے، تو تیاری ءَ وتی کواں پیمانہ کنگا ہے؟ مطلب مئے شرپداراں زان لوٹیں تو اٹیمپٹ یک داتا تو اے معاملات اے ہوں گپا بگوش، وتی تیاری طریقہ رہبند چون انت؟ اچھا سر، ما کلاں چہ پیش تئی منت ءَ گراں کہ تو مارا دیوان ءِ تہا شرف بخشت۔ باقی تیاری ایش انت کہ بازیں طریقہ بنت، بلے ما شروعات چہ اکیڈمی ءَ کتا۔ لاہور اشتگاں، چہ ٹیچراں سر ءُ سوج گپتا۔ آہانی شریں سر ءُ سوج بوتگاں کہ مطلب پیپر چون اٹیمپٹ کناں، پیپر اٹیمپٹ کنگ طریقہ چون بنت اور پیپر چون تیار کنگ بنت اور اسٹوڈنٹ کسیں پہ وتا نوٹس بنانا ایگزام چہ پیسر، اور من نوٹساں کسیں تیار کناں، من نوٹساں کسیں یاد کناں اور کسیں پاسٹ پیپر استاں اسٹوڈنٹ چاراں، آئینی حساب کسیں تیاری ہم کناں، چوش کہ سلیبس ہم داتا پہ وانگ واسطہ اسٹوڈنٹ بایدیں ہما سلیبس ہم بواناں۔ اور ایشاں چہ ہٹکے کسیں ریکمنڈ بکس ہم استاں، آ ریکمنڈ بکس ہم اسٹوڈنٹ بواناں۔ اے کسیں طریقے، ضروری طریقے کہ اسٹوڈنٹ بکننت۔ باز جوان۔ جی شرف داراں، سی ایس ایس، پی سی ایس ایگزام تیاری حوالہ کسے مہمان استاد جہت ہم ساڑی ہیں تو ایز اے کہ جو پاس کو کوالیفائی کتگیں کینڈیڈیٹ ہم موجود ہیں اور نودربر تیاری مختلفیں پیمانہ گپاں ہیں۔ اور ما اے حوالہ شما ہم وتی خیال لیکھاں درشان کتگ کنیں۔ ما بنداتا تئی نیمگا رویں کو یک جستے کس کا پی سی ایس ایگزام حوالہ گوشیں۔ تو اے تیاری واسطہ کہ ایگزام کوالیفائی کتا اولی رندا، مطلب اولی اٹیمپٹ پاس کنگ جوانیں چیزے، پدا خاص کر مکران توکا کہ اودے کمپٹیشن سک باز۔ تو تئی اسٹڈی کنگے یا اکیڈمی سر سوج گپتا یا استاداں تو وتی معاملاتاں بگوش۔ جی، وجہ ایشیں کہ بالکل ما کہ اے ٹائما قائد اعظم یونیورسٹی چو جی ڈگری کو، گریجویشن کو، ما اسٹیٹ بینک کے جاب اتکگا، آئی واسطہ اپلائی کو، او جی 1 آفیسر۔ ما اپلائی کو، من اود لگتا ریکروٹ بوتا۔ پدا ہمے دورانا پی سی ایس ایگزام اناؤنس بو، بی پی ایس سی نیمگا چے۔ گڑا منا چونکہ فل ٹائم نیستا، من پرچا کہ جاب بھی کنگا اتاں، منی کرا میکسیمم 4-5 گھنٹہ روچے استا۔ ما ہما ٹائم آرا وتی شر استعمال کو، او پلان کو اسپیشلی۔ پرچا کہ ما سمجھاں بغیر پلاننگ آ تو چیزانا شری وڑے ایگزیکیوٹ مطلب ٹائم مینجمنٹ تی مضبوط بو۔ یس، ما پیسر پلان کو، منا کجام سبجیکٹ ءَ چچو ٹائم دیگی ہیں، کجام سبجیکٹ چہ پیما تیار کنگی ہیں، کجام سبجیکٹ ریسورسز کجا اویلیبل تو ہیں۔ سبجیکٹ سلیکشن چون کو؟ وتی فیصلہ؟ سر، سبجیکٹ سلیکشن واسطہ نا ما وتی سینئراں چہ گائیڈنس ہو، ہما مردم کہ آئیں پیسرا چہ پی سی ایس ء سی ایس ایگزام داتا، اسپیشل پی سی ایس، چونکہ پی سی ایس ایگزام ء، او یکی وا ما سوج گپت آئیں چہ، دومی ایشیں کہ منی وتی بیک گراؤنڈ بزنس ء گا، اوڑا یک پیپر ما کامرس ء زو۔ کامرس ء زو۔ پرچہ کہ ما آلریڈی یونیورسٹی ونتگا، او آئی منا باز کمک کت، او باز منی واسطہ ایزی بوت۔ ہاں، دومی سبجیکٹ چی ات؟ دومی سبجیکٹ ما زرتگا سوشل ورک، اے منی واسطہ نوکیں سبجیکٹ یا، بلے ایشی واسطہ من وت تیاری کت۔ اچھا۔ من کتاب زرت، مارکیٹ اویلیبل ہیں، آ کتاب ءَ را ما یہ نوٹس بنائیں تا، ما ڈیٹیل کمپریہنسو یک آئیے اسٹڈی کو آئیے ڈیٹیل آ، دانکہ ما چیز من چہ مس مہ بنتے۔ ہاں۔ گڑا آ دگہ پیپرانی حوالہ گپ جی۔ بالکل، سیمی سبجیکٹ منی اسلامک ہسٹری پیریڈ 1 آ۔ آ ہم نوکیں سبجیکٹ ہیں؟ آ منی اسے نوکیں سبجیکٹ ہے۔ مطلب اسلامیات ما پیسرا ونتگا، بلے اسلامک ہسٹری ڈیٹیل آ یک نوکیں چیز ہے، بالکل۔ آئیے توکا محمد صلی اللہ علیہ وسلم چہ ساری دور بھی گونے، محمد صلی اللہ علیہ وسلم جندے دور گونے، اور محمد صلی اللہ علیہ وسلم بعد آ چی کہ خلفائے راشدین گوشگ باں، خلیفہ چاریں، آئینی دور بھی گونت۔ جی۔ و آ دگہ لہتیں سبجیکٹ لازمی ہے، مطلب ایوری ڈے سائنس۔ جی سر، پی سی ایس کو ٹوٹل ہپت سبجیکٹ ہیں، ہپت کو سے وا آپشنل مان ترا گوشتا، باقی چار کمپلسری ہیں۔ یک مطالعہ پاکستان ہے۔ یک کی سر مطالعہ پاکستان و اسلامیات ہیں، یک سبجیکٹ ہے 100 نمبر ہے۔ دومی سر انگلش ہے، سہمی تئی بلوچی لینگویج ہے۔ مطلب ما مکران گتا ما بلوچی رو آپٹ کو، بعض پشتون لینگویج آپٹ کو تگا، بعض پنجابی، بعض اردو، بعض براہوئی لینگویج۔ او سر چارمی سبجیکٹ تئی جنرل نالج ہے۔ جنرل نالج ہے۔ جی۔ ہاں، باز جوان۔ جی شرف دراں، چونکہ الیاس بلوچ وتی سبجیکٹ سلیکشن والا گپاں کہ آئیے کوان کوان سبجیکٹ ما گیشیں جست کنگ لوٹیں کہ بھئی، رہبند چون انت کہ ایدگہ ورنہانی واسطہ سر و سوج سبب چون بوت کنم۔ عبدالقیوم صاحب، مئے پروڈیوسر بلوچ کن ہم جستے ہیں کہ خاص کر لینگویج انگلش چچو اہمیت ہیں، پرچہ سی ایس ایس، پی سی ایس ایگزام دراہیں پیپر انگلش ءَ باں۔ او انگلش تو وائنگا ہے، تو استاد ہے، لینگویج وائنگا ہے، تو زانگ لوٹے۔ انگلش زانگ چچو المی؟ ایشی ءَ من اے وڑ گوشیں کہ انگلش اور سی ایس ایس اور پی سی ایس ءِ ریلیشن شپ اے وڑ ہے کہ 1599 ءَ برٹش ایسٹ انڈیا کمپنی دات آ ٹائم ءَ نا، یک ایگزام اناؤنس کرتا، 1600 ءِ بعد، آ مرکنٹل سروس گوشتا آ۔ آ مردم اگر انگلش کس زانے، آ زانتا آ ٹائم ءَ سب کانٹیننٹ تا، گڑا آئی ءَ سلیکٹ کرتا وتی بیوروکریسی یا مینجمنٹ تا۔ مینجمنٹ تا۔ آئی ءَ بعد ہمو 1857 ءِ بعد یک جنگ بیت، جنگ آزادی، آئی ءَ بعد دگہ یک انڈین نیشنل اور سول سروسز ءِ آغاز بیت۔ پدا ہمیں انگلش میڈیم بیت نا۔ او ہر مردم ہمیں وانے کہ سر سید احمد خان چکس ایمفسائز کرتے ہیں کہ بھئی تو انگلش یا یورپین کم تعلیم یا باز ضروری ہے۔ 1947 ءِ بعد پاکستان ءِ تہا اے چیز پدا ہمیں کمپیٹیٹیو ایگزامز یا ہمیں یک سیٹ اپ ہے نا، یا انہیریٹڈ یک سسٹم ہے۔ ادا ما تا، ہندوستان ہم تا تا۔ ایشی ءَ میڈیم انگلش ہے، انگلش باز ضروری ہے، یک پری ریکوزٹ ہے۔ پری ریکوزٹ ہمیں وڑے کہ ایشی ءَ تا مکمل کنے، مینڈیٹری ہے۔ مردمی وڑے بلوچستان ءَ تا ماسٹرز کنے یا گریجویشن کنے، انگلش ءَ بالکل اہمیت نہ دے۔ انگلش یک ہائی فائی انگلش ہے، یک سمپل انگلش ہے۔ ایگزامنر رپورٹ داتا 2018 تا سی ایس ایس ءَ کہ بھئی انگلش بالکل simple. First important area that was grammar. Clarity writing ءِ تہا تہ چی گوشگ ءَ، آ وڑ گوشگ بی نہ بی۔ آئی ءِ بعد پدا تہ کوئسچن یک یا تہ یک وتی سبجیکٹ وانے عام انگلش ءِ تہا۔ تہ مین کانسیپٹ، ٹرمینالوجیز آف سبجیکٹس یا دگہ چیزے انڈرسٹینڈ کنے نہ کنے۔ مطلب یک چیزے تہ انڈرسٹینڈ کنے، جوان پرفارم کنے۔ اگر تہ سبجیکٹ انگلش ءَ وانے اور انگلش ترا مطلب باز تئی مجبوری یا مطلب سختی پیش بی انگلش ءِ تہا۔ گڑا آ مردم ایگزام ءَ کلیئر نہ کنے۔ اگر انگلش ءِ تہا سمپل بیسکس بالکل تئی کلیئر ہیں یا کہ ہمیں سبجیکٹ ٹرمینالوجیز یا ترا کلیئر ہیں، انگلش گڑا تئی جوان بی، او دگہ سمپلسٹی ان رائٹنگ۔ مطلب انگلش ءَ اے وڑے نا یک امپریس کنے کہ یک ایسپرنٹ اے وڑے کہ بس ٹرائی کنے کہ من امپریس کنے کسا۔ یک مردم اے وڑے کہ ٹرائی کنے کہ من وت جند ایکسپریس کنے۔ رائٹنگ ءِ تہا۔ دو معاملات۔ دو معاملات۔ آ مردم کہ امپریس کنے کسا آ کلیئر نہ کنے exam. Because here you have to just express your own thoughts about questions. So اے باز ضروری ہیں کہ مطلب تو وتی جند ایکسپریس کنے کوئسچن ءَ ترا چی گوشگ ءَ اور تو وت چی ڈسکس کنگ ءَ کوئسچن ءَ تہا۔ انگلش باز ضروری ہے۔ اگر کس تیاری کنگ، if someone wants to just go for competitive exams, he has to then focus on English first. باز جوان۔ جی شرف دراں، انگلش المی ہے، پرچہ کہ کرنٹ افیئر تی بھی، ایوری ڈے سائنس بھی، یا اے دگہ پیپر ہم ترا انگلش ءَ دیگ کپاں، تو لازمی انگلش ءَ زانگ، پدا ہر سبجیکٹ ءِ ٹرمینالوجی ءَ تو گوشے یا اصطلاحاں زانگ المی کہ تو اودا چون تو ایکسپریس کرے، یک چونکہ ایکسپریس کرے پیش دارگ ءِ حساب ءَ، یک ایشی کہ تو وتی تھاٹس آں یا وتی حیال آں یا وتی ہما سبجیکٹ سوال ءِ جواب آں تو کواں اندازہ ظاہر و پدر کتو کنے یا نوشتہ کتو کنے تاکہ ایگزامینر آہاں چی ججمنٹ بکن و ترا جوانیں مارکس بدن۔ تو اے حوالہ انگلش ءِ زانگ سک لازمی ہے و ہر سبجیکٹ ءِ انگلش وتی حساب ءَ، آئی ءِ اسلامک ہسٹری تر بی یا کامرس بی، آئی ءِ وتی ٹرم و اصطلاح آہانی زانگ المی کہ تو ہما حساب ءَ آئی ءِ ٹرم و اصطلاحی حوالہ تو جواب پسو بدیے تو اے زانگ المی ہے۔ جی، ما دیما رویں حبیب تئی نیمگا۔ جی۔ تیاری حوالہ تو چے سرپد بے کہ تو وتی سبجیکٹ ہم سلیکشن کتگاں او تو اے دیگہ ورنا وتی کلاس فیلو چے وڑ گندے چون تیاری کنگا ہاں؟ و انو لہتینا کوالیفائی ہم کتا، و تو آ ہم دیما دیستگاں و لہتیں مردم تیاری کنگا ہیں، چے وڑیں اے اسٹیمنا چے ضرورت ہیں، چے حساب کنگا ہے تو شرف در سرپدی بے۔ بچار سر، اسٹیمنا یو گیم ہے نا۔ یک داں تر اسٹیمنا نہ بیتے، تو ونت نہ کنے نا۔ جی۔ اور چونی اسٹیمنا گیم ہے۔ اور منی وانگ ایشی کہ من ترا چو پیسرا گوشتگت کہ یک سلیبس حساب ءَ وتی نوٹس بیان کایاں۔ آئی ءَ چہ بعد کہ اسے ما سینئر سنگت کہ چون میں ہستاں، سینئر آں کہ کوالیفائی تو چو الیاس صاحب ہیں۔ آئی ءِ کرا کسے ما لکھاں، پیش داراں، آئی ءَ چہ کسے ما مشورہ گراں، آ کسے وتی فیڈ بیک دنت، کسے اسسمنٹ بیت اسٹوڈنٹ ءِ۔ تو اسٹوڈنٹ ءَ ٹائم دے گی، یک کنسسٹنٹ کسے اسٹرگل ای۔ اسٹوڈنٹ کسے ٹائم بدیاں، تاں روچے 6، 7 گھنٹہ کسے آئی ءِ واسطہ دیگ ضروری المی ہے۔ اور آئی ءَ چہ ابید کسے اسٹوڈنٹ اسسمنٹ ہم بایدیں بکنتے، سینئر سنگت سنگت ترا نوں وانگ ءِ حوالہ تیاری حوالہ مشکلات چی آگا ہیں؟ کس کا تیاری ءِ حساب ءَ کون سبجیکٹ زیادہ آگا ہیں؟ اور عموماً مھلوک زیادہ پریشان چی بوگا ہیں تیاری حوالہ؟ سر، تیاری یک ایش ہیں کہ جی کے۔ جی کے ایش ہیں کہ آئی ءَ را یک ڈومین جند نہیں نا۔ تو نہ زانے کسی پی سی ایس پرچہ سی ایس ایس ایش ہیں کمی سسٹمیٹک ہیں، تو زانے کسی ایریا ایش ہیں، ایش ہیں، شما تیار کریں۔ بلے چونکہ پی سی ایس بدبختی ایش ہیں کہ تو زانگ نہ بیتی کہ جی کے چے کے۔ جنرل نالج۔ جی، جنرل نالج کہتے ہیں کسے۔ مطلب آئی حد نیست ہیں۔ حد سر نیست ہیں، یا کسے یک انچیں روزانہ روچ واقعہ بوگا ہیں، روچ حالات بوگا ہیں، جی۔ جی، انچیں چیزاں کہ انسان دیما نہ گوستگا ہم یا کہ آ کسے دنیا جند مزن ہے، جی، دنیا جند مزن ہے۔ جی۔ تو ایک جی کے دومی کسے چوش کہ انگلش چو سنگتا گپ جت، قیوم صاحب، کہ انگلش کسے ہاف آف the game انت۔ انگلش سرا کسے کار کنگ ہم یک مزن ایک سبجیکٹ انگلش ہم تر تیار کنگی۔ و آئی چہ اٹکے منی واسطہ مستریں جڑے شیں کہ پرشین لٹریچر منی جو دو نوکیں سبجیکٹ ہم۔ تو منی کون تو سبجیکٹ کون زرتگ؟ Persian literature? منی سبجیکٹ سر دو قسم پرشین لٹریچر، پیریڈ 1، پیریڈ 2 اور سیمی قسم پولیٹیکل سائنس ہیں۔ چونکہ اے ٹائم تا منی قسم سائنس سبجیکٹ، نوکیں سبجیکٹ پہ منی واسطہ، تو منی واسطہ کمیں من ٹف ٹائم رسی واسطہ کہ ما زیرو اچا وتی سائنس سبجیکٹ وانگا۔ باز جوان۔ میں دعا ہیں کہ تو اللہ سوبمند بکا۔ جی شرف داراں، پی سی ایس سی ایس ایگزام تیاری والا مختلف گپ و دیما آہگا ہیں۔ تو لازمی اے اہمیں سبجیکٹ ہیں۔ مردم ہر انسان ءِ واہگ انت کہ من اتھارٹی برسی یا من پبلک ءِ حوالہ کار بکناں، تو لازم اختیار بی تو کار کتو کنے یا جندے فائدہ بی یا مہلوک تو چی فائدہ داتو کنے، بازیں معاملات اے حوالہ کیت انت۔ تو آ وت یک دنیا ءِ کسی فیصلہ چی بوت کن کہ وت ارننگ کن و زر کمائنی پہ رشوت و پہ غلطیں طریقہ یا قوم ءِ خدمت ءَ چی وڑ کن۔ تو بازیں گپاں اے حوالہ ہستاں، بلے ما اے موضوع سرحال گوں تیاری آئیں کہ تیاری چے وڑا بوت کن، آئی ءِ چے وڑیں معاملات ہستاں، تو اے بابت ءَ ما گیشیں جست کنگ لوٹیں۔ الیاس صاحب، انچو تیاری حساب ءَ تو اے کرا وقت ہم کم بوتا، تو ماشاءاللہ کوالیفائی کتا، ایشی زانگ بی تو ٹائم مینجمنٹ بلائیں کردارے ہستیں۔ ٹائم مینجمنٹ، انچو اسٹیمنا ءِ گپ بو، اسٹیمنا ہم ضرورت ہیں، انگلش ءِ اہمیت واسطے ہیں۔ دیکھیں کون کون چیزاں تی خیالا کہ آ یک اسٹوڈنٹ واسطہ ضرورت ہیں۔ بعض انچیں اسٹوڈنٹ بوتا کہ آ ہم سمپل بی اے کتا، پرائیویٹ داتا یا ریگولر کتا، ایشی چہ بعد دیکھیں ماسٹر نہ کتا، تیاری شروع کتا۔ لہتے اسٹوڈنٹاں رو ماسٹر کنا، وانا، ایم فل ہم کنا، بی اے کنا، یا دیگہ انچیں سبجیکٹ رو پدا پی سی ایس سی ایس نیمگا کنا، آنی بازیں سالے ہم ضائع بوت کن۔ تو چی گوشے یک مردمے انٹر ءَ یا گریجویشن ءَ پد فیصلہ بکن، بندی تیاری بکن، او اے حوالہ تو اگن چیزے گپ جنے۔ سر، اے حوالہ من اے گوشاں کہ سر، اے ڈیپینڈ کن مردم ءِ سرا۔ بلے ایشی کہ منی جندے خواہش اے بوتا کہ من اولی سرا وتی ڈگری ءَ کمپلیٹ بکناں۔ جی۔ ہمے واسطہ من اول سرا شتگاں، 4 سال وتی بی بی اے پروگرام کمپلیٹ کتا۔ آئی ءَ چہ بعد من وتی ہما کہ پی سی ایس ایگزام ءِ تیاری اسٹارٹ کتا۔ بلے آ تو کہ ڈگری کی تو کامیاب بوتے، مطلب گپ دیما نہ بر، تو آئی یک تی پیپر تیار بوتے، یک کامرس۔ بالکل۔ بلے آگاں تو منی لن تو آ کوتا و شر کوتا تو ڈگری رستا ونتا۔ جی۔ بلے اگر تو تیاری بکتے جلدی کوالیفائی نہ کتے، گپے سوالی۔ سر، ایشیں کہ ایوکا سر وانگ ءِ مقصد اے نہ ترا ڈگری برسی، ایشی ءَ چہ تئی سر پرسنالٹی ڈیولپ بی۔ تو یونیورسٹی ءَ روئے، مزنیں ماحول بی، ترا ایکسپوژر رسی۔ تئی لرننگ ءِ سر ہما کہ کیپیسٹی ءَ باز ڈیولپ بی، دیما روتے۔ جی، جی۔ ٹھیک ہے، تئی پرسنالٹی اوور آل ڈیولپ بیتے۔ جی۔ تو اے سکے اہمیں چیزے۔ باقی ایشیں باز مردم گوشاں کہ ما میڈیکل وانا، پرچا کہ آ سمجھا کہ ما کہ میڈیکل وانا، مئے دیمے زندگی سیکیور بیتے، مارا جاب رسی۔ بلے اے سوچ ءِ توکا مطلب رسک کم ہے۔ بلے دومی کہ سوچ آئی ءِ توکا ایشی کہ تو انچو جنرل یک پروگرام ءِ توکا اسٹڈی کنے، مثلا بزنس ہیں، سوشل ورک ہیں، سوشیالوجی ہیں۔ آئی ءِ توکا چونکہ کمپٹیشن زیادہ ہیں، پرچا کہ تو کہ وہ ڈگری اگر ہے، پتہ جنرل کے پوسٹ آ کم آ، آئی ءِ توکا کمپٹیشن باز بی۔ نو ترا ما اے سمجھاں کہ تو کہ اے ٹائم وتی ڈگری پروگرام کنگا ہے، تو ہمے ٹائم با وتی آدگہ ایریاز بھی ڈیولپ کنگو۔ ہمے دوران تو تی انگلش بھی امپروو کا۔ تو انگلش اسٹڈی بکا، انگلش کو رائٹنگ بکا۔ تو باقی کے سبجیکٹس ہستا، آ کہ تو فیوچر سمجھے کہ ترا زورگی آ، تو ہمان بھی ہمے دوران اسٹڈی کنا کا۔ پرچا کہ وہدے کہ تو تی ڈگری کنے، تو 60 ٹو 70% تیار بہ بے۔ اوور آل، ہما سبجیکٹانی حوالہ کہ تو لوٹے ما آئندہ فیوچر بزورنے۔ جی سر۔ باز جوان۔ سر عبدالرحم، گپ و مجلس دیما روان انت، تو ایگزام تیاری بابت بازیں گپ دیما آگا انت، تو لازم اے چیزے حوالہ کار کنگے ہم ضرورت است انت۔ قیوم صاحب، انچو کہ تیاری حوالہ بوگا ہیں، باز اسٹوڈنٹ ہستاں وت سیلف تیاری کناں، لائبریری نشت کن، و باز ہستاں اکیڈمی جوائن کناں، اکیڈمی ہوں یک ماحولے و سر کن، بلے باز اسٹوڈنٹ ہمیں سمجھی کہ اکیڈمی یوکا صرف مکمل من تیاری کنانی، بس من کلاس گرگیں، بس اکیڈمی استاد ذمہ داراں، من تیاری بکناں، وت انچو اسٹڈی ہم نہ کناں، مطلب شکر سیریس ہم نہ، اکیڈمی دنیا زر ہم خرچ کناں۔ تو چی سرپد بے کہ اسٹیمنا ءِ ضرورت ہیں، ٹائم مینجمنٹ، وتی کمٹمنٹ، اے درستانی کردار ہیں۔ اکیڈمی اویئرنس ہم کردار ہیں۔ تو اسٹوڈنٹ واسطہ تو چے گوشے آہانی بابت؟ اے وڑے کہ اگر کس گوشے من تیاری کرنا ہے سی ایس ایس یا پی سی ایس، اے دومی ایگزام ءِ تہ ایک سلیبس داتے نا۔ اگر سی ایس ایس، سی ایس ایس اے وڑے کہ مطلب ترا ایک ڈیفائنڈ آؤٹ لائنڈ سلیبس داتا کہ اے چیزیں وانے، ترا بکس ہم سجیسٹ کرتا، اے بکس وانے۔ اسٹوڈنٹ اگر مطلب آئی ہمیں کانسیپٹ یا ہمیں پلاننگ ہے کہ من سی ایس ایس یا پی سی ایس کنے، اکیڈمی آئی وڑے کہ گائیڈ لائنز ترا دے۔ آئی بعد لیکچرز امپورٹنٹ نہ اکیڈمی آتا کہ بھائی استاد ترا ہر چیز گوشے گئے، استاد ترا لیکچر دے گئے، بھائی تئی پیپر مکمل تیار بی اکیڈمی آتا، یہ بالکل امپاسبل ہے۔ اکیڈمی امپورٹنٹ اسپیکٹ اکیڈمی گائیڈ لائن کا، گائیڈ لائن دے اور second thing which is assessment. اسسمنٹ۔ مطلب تہ رائٹنگ کنگ ءَ، یک کوئسچن اٹیمپٹ کنگ ءَ، موک ایگزام دیگ ءَ، اودا اکیڈمی ءَ تک آئی ءَ چیک کنے، ڈائگنوز کنے تئی مسٹیک ءَ۔ مطلب اے وڑ اسٹوڈنٹ ہستے کہ یک ورڈ داتا، ایگزامنر ڈائریکشن ورڈ داتا، کوئسچن پیپر ءَ تا، آ یہ نہ زانے کہ ایگزامنر چے گوشگ ءَ۔ یک ڈائریکشن ہے، یک سگنل ہے داتا۔ اکیڈمی مطلب اسسمنٹ کنے، ڈائگنوز کنے کہ بھائی تا رائٹنگ تا اے مسٹیک کنگ ءَ، ایشی اسٹاپ کر، یا اے وڑ رائٹنگ کا۔ مطلب یک چیز ہمیں رائٹنگ رہبند طریقہ۔ طریقہ۔ اکیڈمی باز بچک ہمیں وڑ سی ایس ایس یا پی سی ایس تا بالکل لٹریچر رائٹنگ کنے۔ ہاں، دیکھیں یک چیز ہے۔ مطلب ایسے تا یک ٹاپک ہے، لٹریری ٹاپک ہے۔ آئی بالکل لٹریچر حساب لکھیں ایسے۔ لٹریچر ایسے الگ ہے، ایک کمپٹیٹیو ایگزام ایسے الگ ہے۔ اکیڈمی ہمیں وڑا ترا گائیڈ ہم کنے، سبجیکٹ سلیکشن تا اودا ایکسپرٹس ہستے ترا گوشی۔ اور اسسمنٹ کنے۔ دیکھیں تیگا تیاری ہمیں وڑے کہ ہر مردم وت وانے۔ وت وانے۔ کتاب وت وانے، وت چیز وت، نوٹس وت تیار کنے۔ اے وڑ نہ ہے کہ من دیگہ مردم نوٹس من گرگیں اور آئی وانگے من امتحان کلیئر بی۔ اے وڑ نہ ہے۔ ہر مردم ایشی تا کوڈ ورڈز ہستے نا، کس نوٹس جوڑ کنگے، کوڈ ورڈز تا نوٹس جوڑ کنے اور ایزی بی آئی واسطہ۔ اکیڈمی گائیڈ کنے، اسسمنٹ کنے، ترا سبجیکٹ گوشیں ترا، دیگہ تا پدا وت وانے، اینالائز کنے اور وت ڈیولپ بی، یک پرسنالٹی، بیوروکریٹک پرسنالٹی ہم ڈیولپ بی، انفارمیشن اور نالج ہر چیزیں ترا ملے گڑا یہ بعد۔ باز جوان۔ جی شرپداراں، بحث و تران بوگا ہیں، پی سی ایس، سی ایس اے ایگزام تیاری، ٹائم مینجمنٹ و ایگزام پیپرانی سلیکشن و دیکھیں مختلفیں سیادی داروکیں سرحالانی بابت بحث و تران بوگا ہیں۔ تو لازمی ہر چیزے حاصل کنگ ءِ واسطہ یک محنتے درکار ہیں۔ محنت، کمٹمنٹ، سینئرٹی، سوری، ایمانداری، سنسیریٹی ءِ گوما یا ایمانداری ءِ گوما کار کنگ یا ایگزام ءِ تیاری کنگ یا اے دراہیں چیز عمل درآمد باں یا آہانی کردار استاں، تو باید یک ایگزام ءِ تیاری واسطہ بازیں معاملات گیشن لوٹاں۔ ضرور تجربہ کاریں استاد بباں یا سینئر بباں یا ہنکہ پاس کتا، آہانی رہشونی لازمی ہیں۔ و بغیر تجربہ پرچہ کہ گوستگاں، آہانی تجربہ زورگ، آہانی گوں رابطہ کنگ، تو اے معاملات الما چارگ کرزاں۔ جی، ابھی من تئی نیمگا رویں، انچو کہ بلوچستان سطح تو گندگا تیاری ریشو باز ہیں، اور سی ایس ایس پر اسکریننگ ٹیسٹ ہم کتا۔ تو اے حوالہ ہر کسی واہگ ہوں ہستیں، بلے ضروری نہیں درو کوالیفائی بکناں یا درائیں ٹائم بکناں۔ تو اے ماحول ءَ خاص کر کوئٹہ ءَ گا یا بلوچستان ءَ گا اور لاہور ءَ تو ونتا، تو چے وڑ گندے خاص کر کمپیٹیو ایگزام ءِ تیاری نوجوانانی چے طریقہ ہیں؟ اکیڈمی ہم جوائن کنگا، لائبریری ءَ نندگا ہاں، تو چے مطلب چچو تعداد ءَ، چچو کچا بچک اے نیمگا آگا؟ جی۔ سر، ایشیں کہ چونہ تعداد و زیادہ ہیں، پرچہ کہ ٹرینڈ ہیں، درائیں جوانانی واہگ ہیں ہم، چوش کہ تو وت گوشتگت، ہر کس لوٹی مزنیں پوسٹانی سر بروتے ہیں، کسیں قومی واسطہ کار ہم بکنتے ہیں۔ ٹرینڈ کوئٹہ سر چوش کہ ہستیں، کوئٹہ مئے جو ایکسپیرینس بوتا ہما مردماں کہ آیاں چوشیں مزنیں اپروچے نہیں، شت نہ کناں، فائنینشلی کمی کمزور تروں۔ باقی لاہور ءِ کلچر ایشیں کہ لاہور چونا کلچر ہیں، بیوروکریسی کلچر چہ لاہور ءَ منی خیال ءَ شروع بوتگ، ہمے رد نہ آں۔ پرچا کہ گیشتر کہ تئی مزنیں سی ایس اے گسے مئے اچک سینئر ہیں، مئے سنگتاں مزن نش پجش کراں۔ لاہور ءَ شتگاں، لاہور ءَ تیاری کرتا۔ لاہور ایشیں کہ تو ادا کہ تو نندے تو ہمیشہ فیل کنے کہ آ یک انچیں ماحولے، اکیڈمی کلچر ہیں ادا۔ اودا لائبریری تئی کسے ہمے سرکل ءِ گدرنگانی ہمے کلچر ہیں۔ اودا نشتگیں کسے ہرچی کہ سنگتاں آئینی مائنڈ سیٹ، آئینی کار ہمیش ہیں۔ چوشکہ کوئٹہ نسبتاً ترا کمے کمتر گندگ بنتیں۔ جی۔ کوئٹہ کم ہیں، کوئٹہ کلچر آ حساب انیس اگاں ہستیں، بلے آ لاہور حساب انیس ہم شہر ہیں، جوان ہیں۔ ادا مستریں بدبختی یکیش ہیں کہ لائبریری کم نیست ہیں۔ کم، کم۔ لائبریری یکے دا مئے کسے قائد اعظم لائبریری ہیں۔ اودا انچو سیٹانی مسئلہ ہیں۔ باقی پرائیویٹ کسے مرچاں لائبریری ہستاں۔ ہم اودا شریں سیٹ اپ نیست۔ تو پرچہ اسٹوڈنٹ ءَ یک نودربر ءَ یک ماحول باز ماحول ضروری ہو جائے۔ بے ماحول نہ بیت۔ دا ماحول ءِ کسے کمی کمزوری است، ادا ماحول نہ بوگیں۔ بلے اسٹوڈنٹ کسے شہراں جہد کناں، ادا ہم کوئٹہ تو کم شریں بازیں نودربر بوتن درتگاں۔ چوشکہ الیاس صاحب ہیں، ہم دیم آئی ءَ ہم شی لاہور ءَ منی خیال ءَ ایکسپیرینس نہ بوتا۔ آئی ءَ کسے وتی ہما روم ءِ تہا یا وتی کسے ہما، چوشکہ بینک ءِ تہ لائبریری بوتا، وہ ٹائم وتی داتا کسے ہمودا ونتا۔ بلے ایشی کہ ایک اسٹوڈنٹ ءَ کسے کمٹمنٹ بوگیں، آئی ءِ واسطہ چونیں ماحول ہر کجا ہستیں۔ ہاں۔ انچیں سنگت ہستیں کہ لوگ پیشرا گوشت کہ روم ءِ تہا ہم وتی چہ لوگ روم ءَ در نیتگیں ونتا۔ بازیں کسے لائبریری ونتا۔ نوں ہر اسٹوڈنٹ ءَ کہ وتی تب ءِ مزاج حساب ءَ چاہیے نا، آئی ءَ را کجا کہ ونت کرت کن، باید آ ہمودا بروت، بونت۔ کسے لائبریری، کسے لوگ ءَ، کسے کوئٹہ، کسے کراچی ءَ، کسے لاہور ءَ۔ باز جوان، حبیب گپا تیاری حوالہ تو لازمی مردم حالات ءِ غلام ہیں، حالات ءَ چہ مجبور ہیں۔ بلے ایشیں کہ ہر چوڑیں حالات انسان ءِ مطابق نہ باں، واہش ءِ حساب ءَ نہ باں۔ باز مردم لوٹی کہ من انچیں ماحول لاہور ءَ ادا برسی نہ رسی، بلے باز مردم انچیں ماحول پیدا کن، لوگانی توکا چے ماحول پیدا کن یا وتی ہما ضرورت حساب ءَ کہ ضرورت ایجاد کی ماہ ہے، لازم ضرورت کی بھی تو لازم لائبریری ہم پٹے، جاگہ ہم پٹے، وتی واسطہ سنگت ہم جوڑ کنے۔ آنو جندے تی کمٹمنٹ کہ تو آئی چنچو سیریس ہے۔ تو آ من کلے مزنیں کردے پیلو کن کہ آئی واسطہ تی وتی جہد، وتی ہما واہگ، خواہش چنچو اثر دور داں۔ تو ماحول ادا ہم جوڑ بوت کن، ادا ورنا ہم خاص کر کوئٹہ گاں، بلوچستان گاں پاس کتا، کوالیفائی کتا۔ تو ہر مردم ہر چیز افورڈ ہم کت نہ کن، بازیں معاملاتی بوت کن۔ الیاس صاحب، انچو کہ تیاری والا بوگا ہیں، تو اگر لہتے نقطہ نمبر وائز بگوشے، ہما مات پتاں تئی وتی آ ججمنٹ یا اسسمنٹ چے شکاں، کوان نودربر اے پی سی سی ایس ایگزام کتو کن کہ آہانی، ہماہانی واسطہ آ کوالٹی بہ باں یا آ کمٹمنٹ بہ باں، آ چے بہ باں۔ تو اگاں تئی اسسمنٹ توکا لہتے نقطہ نمبر 1، نمبر 2، نمبر 3 اگر تو بگشے، چے رف یک کیلکولیشن بکنے، تو آ مات پتاں چے وڑیں میسج داتے کہ یا ہما نودربر کجام وتی سلیکشن ءَ کتگ کہ آئی توکا صلاحیت است، اے کمٹمنٹس است؟ جی۔ جی۔ جی واجہ، باز وشیں سوالے۔ اے حوالہ من اے گوشگ لوٹاں، درساں چہ گیش کہ المی تریں چیز ہے، منی خیال ءَ آ سیلف بلیف ہے۔ بلیف۔ وتی توکا یقین۔ یقین، بیسا۔ بیسا۔ اگر ترا وتی جندے سر یقین و بیسا نہیں، گڑا تو آ چیز ءَ کت نہ کنے۔ جی۔ تو بل تک 5 سال، 10 سال بوان، بلے رزلٹ تو آت کت نہ کنے۔ جی۔ پرچا کہ ایشی یک سائیکولوجیکل امپیکٹ تی دماغ سر بیت۔ جی۔ وہدے تو گوشے کہ من کاری کت کناں، تو دماغ آ چیز ءَ منی۔ منی تو۔ او پدا تو ہما نیمگا گامزن بے۔ جی، بلے وہدے سیلف بلیف نہ بی، ہاں۔ گڑا تو پشتا کپے، بلے تو باز تیاری بکنے۔ ہاں، دگہ نقطہ چی؟ ہاں۔ دومی سر کنسسٹنسی۔ ہاں۔ بچہ کار کہ وہدے تو اسٹارٹ کنے، تو آئی ءَ کنٹینیوسلی بکن۔ ہاں۔ اوشتے آماچ مہ بو۔ مطلب تسلسل، تسلسل مطلب لازمی ہے سر۔ لازمی، یہ چیز لازمی ہے۔ اگر تئی ایفرٹس ہیں توکا تسلسل نہ بو، تو پش کپے۔ جی۔ ٹھیک ہے؟ ہاں۔ سر، سیمی چیز من سمجھاں تئی پلاننگ ہے۔ ہاں۔ Time management. Time management. Planning کے بعد حصہ ٹائم مینجمنٹ۔ ہاں۔ Planning larger picture. Larger picture, ہاں۔ آئیے توکا ایشیں کہ تو چارے تئی کجام سبجیکٹس ہیں، ہاں۔ ترا ایشانی تیاری چون کنگی ہیں، ایشانی ریسورسز کجا اویلیبل ہیں، تو کئی کرا ہیلپ زرت کنے، کئی تئی کمک ءَ کت کہ یک سبجیکٹ ءِ تیاری کنگ ءِ حوالہ، او ترا وتی ٹائم ءَ را چون مینج کنگی۔ ٹائم مینجمنٹ دو چیزاں، یکی وہ ایشیں کہ تو وہدے سیلف اسٹڈی آئے، ایگزام ءَ ساری ادا تو ٹائم ءَ چون مینج کنے، دومی وہدے تو ایگزام ہال ءِ تہا روے، آؤ تو ٹائم ءَ چون مینج کنے۔ پرچا کہ باز طالبانی مسئلہ ایشیں کہ تیاری سک زبردست ہیں، بلے وہدے کہ پیپر ءَ اٹیمپٹ کنگا ننداں، آؤ دئی کنفیوژن ءِ شکار باں، مینٹل چیشاں آئی ءَ را سپورٹ نہ رسی، دماغ سپورٹ نہ کن، ٹائم کم بیتیں، سوال پش کبنتیں، او at the end of the day پدا ایشیں کہ مردم پیپر شر اسکور نہ بی، فیل بنتیں۔ من سمجھاں کہ ایگزام ءَ چہ ساری ٹائم مینجمنٹ ضروری ہے، اور ایگزام ءِ توکا ہم ایکولی امپورٹنٹ ہے۔ صحیح سر؟ باز جوان، اہم نقطہ کہ الیاس صاحب ءَ گوشتاں، پی سی ایس، سی ایس اے تیاری واسطہ نودربر واسطہ کوالٹی ہم ضرورت ہیں۔ ضروری نہیں کہ اے اہم نقطہ تاں، دگہ بازیں ہم نقطہ بوت کن، مطلب گوں ہما کمٹمنٹ ءَ کہ آ گوں جذبہ ءَ گوں ما کار کنگ لوٹی، اور ہما ریسورسز ءِ حوالہ گپ بی، سبجیکٹ سلیکشن ءِ حوالہ گپ بی، اے حوالہ اکیڈمیاں چی یا سینئراں چی مشاورت و آہاں جست و پرس ءِ حوالہ بی، اور دگہ بازیں نقطہ ہستاں کہ اے الما چارگ کپاں۔ جی، قیوم صاحب، تو وت اکیڈمی ءِ توکا ہم ہزمت کنگا ئے و خاص کر اسٹوڈنٹ تی دیما، خاص کر پی سی ایس اے، سی ایس اے و تحصیلدار ءِ ہم تیاری بوگا ئے۔ تو ادے خاص کر کوئٹہ یا بلوچستان ءِ ورنا یا نوجوان کہ خاص کر کمپیٹیٹو ایگزام ءِ تیاری ہستاں، آہانی مسئلہ، تئی اسسمنٹ ءَ کجام گیشتر، چے چے مسئلہ آں درپیش ہیں گیشتر، تاکہ ادے حوالہ، بلوچستان ءِ حوالہ؟ جی۔ گیشتر مسئلہ ہمیش ہے کہ انگلش باز ویک ہے اسٹوڈنٹ۔ اگر اکیڈمی ایڈمیشن زورے، رائٹنگ یا ریڈنگ نہ کنے یا رائٹنگ بالکل نہ زانے۔ ریڈنگ نہ کنے اور رائٹنگ بوت نہ کنے۔ رائٹنگ۔ مطلب یک پری ریکوزٹ ریڈنگ ہے نا کہ یک چیز تو وانے گڑا۔ اج نوشتہ کت۔ ہاں۔ دیگا اے وڑے مسئلہ کہ بلوچستان تا یک پلیٹ فارم ہے۔ پلیٹ فارم اے وڑے کہ نہ یا لائبریری نہ، یا لائبریری ہستے، یا آ وڑے ماحول نہ کہ بھائی، مطلب ماحول ایشی کہ تے سنگت چے کنگے۔ تا وت اگر سنگت اثر انداز بوگا تے سرا۔ باز ضروری ہے کہ تا وت وانگے روم ہے، تا مطلب گیشتر مردم اے وڑے بلوچستان تا کس آوارن مردم کوئٹہ آتا، کس قلعہ عبداللہ مردم کوئٹہ آتا، ہر مردم ہمیں یک ایجوکیشن اور ایجوکیشنل ہب ہے نا کوئٹہ۔ آ وڑ ماحول نہیں ہے دا پدا کہ بھائی تا وانگے اور تی سنگت چے کنگے۔ ماحول ہم باز ضروری ہے۔ آئی بعد دیگہ ایک چیز ہے، بلوچستان ءِ تہا کم اسٹوڈنٹس ہیں نا، یونیورسٹی فیز ءَ یا دگہ ایجوکیشن فیز ءَ اے وڑ ریڈنگ نہ کنے۔ اگر سی ایس ایس یا پی سی ایس تیاری کنے، گڑا ریڈنگ باز زیات کنے۔ مطلب ایک ایکسٹرا ریڈنگ ہے۔ ایکسٹرا ریڈنگ نہ کنے۔ ایکسٹرا ریڈنگ کنے۔ ایکسٹرا اے وڑے کہ بھائی یک چیز ہے، تئی سبجیکٹ ءَ تا ترا کار نہ دے، تو چون وانے گڑا یا؟ ایکسٹرا ریڈنگ کنے، آئی ءَ تا پدا ہمیں کنفیوژن بی، یک پزلنگ بی رائٹنگ ءَ تا کہ وانتا دگہ چیزیں اور ادا رائٹنگ سمتھنگ ایلس۔ سو اے وڑیں ادا۔ باز جوان، قیوم صاحب گوشیں کہ اہم ترین مسئلہ و باز بن لازم اسٹوڈنٹانی حوالہ، بلے لہتیں ماحول کمی ہستیں، لائبریری کمی ہستیں، و پدا انگلش ءَ مطالعہ تو کم، ہمچو کہ مطالعہ تو زیادہ بیتی، اسٹڈی تی زیادہ بیت تو ایکسپریس شتیں وڑے کنے۔ پدا پریکٹس ہم اہم کردار رکھاں۔ بلے مطالعہ جندے ضروری انت، وکیبلری چیز زیادہ بی۔ یا تو لبزاں جملانی اسٹرکچر چے وڑا جوڑ کت کنے۔ اے دراہیں معاملہ گوں تی مطالعہ ہستاں، تی کمٹمنٹ ہستاں۔ تو زانے بی کہ یک ایگزام خاص کر آئی اہمیت انچو زیادہ ہیں، تو آئی تیاری واسطہ ہم زیادہ ہیں۔ پدا ایوکا پاس کنگ نہیں، پاس کنگ کے ہمراہیا کمپٹیشن مقابلہ ہیں۔ سیٹانی حساب تو بیائے گو۔ پاس درستاں کتا، بلے سیٹ کم ہیں، درستاں سیٹ نہ رسی۔ ادا ہوں یک رجحانے کی بوگا ہیں۔ تو مطلب اے حوالہ کمٹمنٹ ءِ ضرورت است انت اور پاکستان ءَ بے روزگاری ہم مزنیں مسئلہ ہے اور باید انت کہ مردم اگر تیاری کن، وہ صحیح معنی بکن، وتی جندے گوں سنسیئر بی، وتی فیملی گوں سنسیئر بی، تو اے حوالہ الما چارگ کپی کہ اے حوالہ مردم کار بکن۔ جی، تو لاہور ہم بوتگے تیاری کتا، ادا ہم تیاری کنگا ہے۔ ایگزام حوالہ ما دعا ہیں کہ تو اٹیمپٹ داتا، تو سی ایس اے ہم تیاری کنگا ہے۔ پی سی ایس، سی ایس اے تیاری ءَ چی طرح اے فرق کی استیں؟ سبجیکٹ آنی ہوں گیشتر سی ایس اے، تو سیم سبجیکٹ تیاری کنگا ہے یا تے سبجیکٹ را اودا استاں دا نیست، مطلب every day of the science استیں، و دیکھے کون سبجیکٹ بھی اگر تو گوشے۔ جی۔ اچھا سر، ایشیں کہ بدبختی ایشیں کہ دا پی سی ایس ہے نا، چونا یا باقی صوبہ پی ایم ایس ہے۔ ادا مستریں مسئلہ اسٹوڈنٹ واسطہ ایشیں کہ آ موسٹلی سی ایس اے تیاری کنگا۔ بعض سبجیکٹاں اودا تو زور اش ادا نیست۔ اچھا۔ چونکہ منی واسطہ مستریں جیڑہ ایشیں کہ منی یک سبجیکٹ پولیٹیکل سائنس ءَ چا بیت۔ آدگہ نیستاں۔ آدگہ نیستاں۔ و ہمے حسابا کمپلسری اگاں پی سی ایس ہستاں، سی ایس نیستاں، سی ایس ہستاں، پی سی ایس سر، نیستاں۔ سی ایس ہستاں، پی سی ایس نیستاں۔ ہاں۔ مطلب ایش کہ یکے پولیٹیکل سائنس دست ہیں، باقی کسے سبجیکٹ ہیں، یوتھ ہسٹری the نیستیں، جنرل اسٹڈیز the نیستیں، یا باقی کرمنالوجی۔ یا تو انچیں سبجیکٹ بوتگ کہ دوئیں جاگہ ہستاں، آ تئی مزاج سبجیکٹ نیستاں؟ سر، چوشیں جی ہاں۔ سبجیکٹ نہیں کہ یکیں مزاج بو؟ یکے ہستیں کہ آ لہتیں سبجیکٹ میں تباہ نہ ہاں۔ دومی ایشیں کہ آئینی کہ ہستیں چونائی یک کلچر ہستیں کہ نمبر ہے، ٹرینڈنگ نا، ہاں، نمبر ہے اسکورنگ۔ ہاں۔ پرچہ کہ تو وتی گپ پر جائے کہ کمپیٹیٹو ایگزامینیشن مطلب ایشیں کہ ترا ایگزام پاس کنگی ہے، ترا کمپیٹ کنگی ہے۔ ہاں، مقابلہ کنگی ہے۔ تو ادا انچیں سبجیکٹ ہستاں یا کہ تئی تب حساب نہیں، یا تو لازم مارکس کم گرے۔ جی، اگر گرے دومی گشتے گری۔ بلے سر سک لمیٹڈ سبجیکٹ تھا، لمیٹڈ چونکہ سی ایس ایس یک مزنیں کہ امتحانی، اودا کسے دگہ آپشن گیشتر، ادا کم تر۔ تو ای مزنیں جیڑہ، دو کسے الگ الگ، دو مطلب دو ڈفرنٹ اپروچ ہیں تو کن۔ باز جوان، او، الیاس صاحب، ہمیں سوال ہیں گوں تو کرنے پرچہ کہ تو پی سی ایس کوالیفائی کتا، پدا سی ایس اٹیمپٹ داتا۔ جی سر۔ تو ای دوئیں ایگزام آ ترا گیشتر فرق کے سبجیکٹ حوالہ یا دیگہ مشکلات چی بوت کا؟ سر، ایشانی انچو کہ حبیب بلوچ گپ جنگا ہا، ایشان کو سر مستریں فرق ایشیں کہ سبجیکٹ ڈفرنٹ ہاں۔ ٹھیک ہے۔ دومی سر ایشیں کہ سی ایس ایس توکا سر آئیے انگلش ایک پیپر ہے، ایسے اسپیشلی گپا جنا۔ ایسے آئیے پاسنگ کرائٹیریا 40 مارکس ہیں۔ بلے ایسے پیپر پی سی ایس ایسے چہ باز گرانتر ہیں۔ اچھا، گرانتر ہیں۔ ٹھیک ہے۔ آئیے تقریباً ترا 3 گھنٹے توکا 2500 اچے 3000 ورڈ ایک ایسے لکھگی۔ بلے میں لتے انچے سنگت ہستاں پاس کتا، آ گوشاں اے رول نہیں، اے یک طرح ٹارگٹ ہی دیگ بی، بلے اگر تئی ایسے تو شر جوان لکھگا ہے، آئیے توکا تو کوہیرنس آرتا، آئیے تو یونٹی ہستی، تئی وکیبلری جوان ہے، تئی سینٹیکس صحیح ہے، اگر تئی ورڈز 1500 اچے 2000 بھی باں تو پاس ہی کریں۔ وہ بازی مردم پاس کتا ہم۔ مطلب، اے یک انچی رول نہیں کہ اگر تو آ نمبر میٹ نہ کو، 2500 ورڈ تو فیل بے۔ اے ورڈ نہیں۔ نو سی ایس ایس مستریں گرانتریں پیپر منی خیالا ایسے ہیں۔ اور دومی سی ایس ایس گرانتریں پیپر سر انگلش کمپوزیشن اور پریسی رائٹنگ ہے۔ یہ دومی گران، ایشی دو حصہ کمپوزیشن ہے سر، ایشیں کہ یہ انگلش توکا کہتے ہیں؟ انگلش دومی پیپر ہے۔ جی۔ دو انگلش ہیں۔ جی، بالکل۔ یک کہ ایسے دومی کمپوزیشن ہے، پریسی رائٹنگ، ایشی توکا 20 یا 25 مارکس ایک پریسی کہتے ہیں، باقی ایشی توکا 20-25 مارکس کمپریہنشن کہتے ہیں، ایڈیمز کہاں، سینونیم، اینٹونیم کہاں ہیں، اور گرامیٹیکل، ہما کہ سینٹنس کہاں تر گرامر آئیڈینٹیفائی کنگی ہیں، اور کریکشنز بھی کہاں ہیں۔ نو ای بھی میں گندگا۔ ایوری ڈے سائنس چونے؟ آ چو مشکل ہیں چونے؟ سر، سی ایس ایس ایوری ڈے سائنس چہ پی سی ایس جنرل نالج آتی منی خیال ارزانتر ہیں۔ آئیے وجہ ایشیں کہ آئیے سلیبس ڈیفائنڈ ہے۔ ہاں، ڈیفائنڈ۔ تو آئیے لکھتا کہ ترا کجام کجام ایریا کور کنگی ہیں۔ بلے پی سی ایس مسئلہ ایشیں کہ آودا ڈیفائنڈ نہیں۔ مطلب مزنی دریا ہے۔ منی ہمیں جست پشت ایک جستی ہستی۔ سر۔ یکی اسے سلیبس ہیں، اس کا پی سی ایس سی ایس دوئیں نن تو چے وڑا گندے۔ باز مردم، سلیبس انچو ڈیفائن شری سرا نہیں، باز جگہ من کس کا بلوچی کوئی جی، جی۔ موت وانے تا پی سی ایس سی ایس اودا تیاری کرنے کے واسطے چو ڈیفائن نہیں۔ من کوشچن پیپرانی سہارا ملتا۔ بالکل۔ زورتا ای وجہ یہ بوتا کہ ہر کسا کہ پیپر جوڑ کتا، گڑا کوشچن پیپراں لہتیں دیما کتا و کوشچن پیپر جوڑ کتا۔ ٹھیک ہے۔ بلکہ آ سلیبس دیما نہیں آورتا۔ جی۔ نو تو ای معاملہ دوائیں سبجیکٹ ہمیں وڑے بلوچی ہمیں دیستا۔ جی۔ ای بابت چیز ہوشی۔ سر، پی سی ایس توکا باقی کے چند سبجیکٹ آودے وڑ نہیں، آودے سلیبس آلریڈی گیون ہے۔ گیون ہے۔ مثال اور سلیبس مطابق پیپر ہیں؟ جی، بالکل، مطلب 90% سوال سلیبس اچ کہاں، بوت کن 10% سم ٹائمز جانا چی بیت۔ بالکل، مطلب ما کامرس سے پیپر داتا، آ بھی سلیبس ہے، سلیبس دیگ بوتا، ہما حساب پیپر اتکا، او ایشی ہمراہی ہے اسلامک ہسٹری پیریڈ 1 بوتا، آ بھی ہما سلیبس حساب اتکا۔ مطلب گیشتر سبجیکٹ سلیبس حساب اتکا ہیں۔ بٹ یس، اسپیشلی جنرل نالج ہے، پی سی ایس مسئلہ بھی کہ سلیبس نیست ہے۔ پمیشکا سر ما ہر وھد مانا کہ منی جونیئر جست کنا کہ تو الیاس مارا بگوش کہ ما جنرل نالج تیاری چون بکنا، منی سرپدی حوالہ سر اشیں کہ آئی توکا سر تو یک ہولسٹک تیاری بکن۔ مطلب تو ہمیچو کہ میکسیمم ایریا تیار کت کنے، آیاں تیار بکن۔ جی۔ آئی فائدہ اشیں کہ تئی پروبیبلٹی آف پاسنگ گیش بوت کنتے۔ جی۔ جی سر۔ باز جوان، اہمیں جست و اہمیں بحث و تران بوگا ہیں، ما بازیں سوال دیما ہستیں تو ما گوشگ لوٹیں، بلے ما نو لس مردماں یا ما اسٹوڈنٹاں یا ما مات و پت کہ مئے مراگش ءَ چارگا ہاں کہ آنی خواہش انت کہ آنی چک سی ایس ایس، پی سی ایس بکناں یا ما چکانی یا جنکیں چکانی حوالہ ماحول ہوں ہستیں، جنک ہم مرچاں پی سی ایس، سی ایس ایگزام داتا، سی ایس ہوں کوالیفائی کتا۔ نو ما آہاں چے کلوہ یا چے دزبندی کنے، ما مہماناں یک یک کم جست کنیں۔ عبدالکریم صاحب، ہما مئے مراگش ءَ اگاں لس اسٹوڈنٹ چارگ ءَ ہاں، خاص کر پی سی ایس تیاری لوٹاں، یا ہما مات و پت چکاں زور دیاں، بلکہ پی سی ایس ءِ حوالہ ءَ آ وڑیں کمٹمنٹ نیست ایں، یا باز چک لوٹی من پی سی ایس بکناں، میڈیکل ءِ نیمگا برگ ءَ ہاں، تو آہاں چے شور یا چے دزبندی یا ریکویسٹ کنے مات پتانی بابت؟ من اے ریکویسٹ کنیں کہ اگر یک بچکے 8 کلاس ءَ تا وانگیں یا 9th یا 10th ءَ وانگیں نا، اگر تہ اے سی ایس ایس ءُ پی سی ایس ءِ سلیبس چارے نا، بیسکس ہمے دائیں۔ بیسک ہمے دائیں۔ 8 کلاس تا یک پاکستان افیئر بک ہے نا، آئی تا سر سید احمد خان ءَ وانے یا انڈین نیشنل کانگریس ہیں یا آل انڈیا مسلم لیگ ہیں، مطلب پاکستان افیئر بیسکس ہمے دتے کور بی۔ جی۔ او 7 کلاس تا، 8 کلاس تا جیوگرافی پارٹ ہستے ہیں۔ ہاں، جیوگرافی پارٹ ہستے ہیں۔ اگر جیوگرافیکل یک لوکیشن ءَ تہ انڈرسٹینڈ کنے پاکستان ءَ یا دگہ مطلب، مطلب ترا بنیادی چیز رساں۔ 9th و 10th تا یا 8th تک بنیادی چیز رساں۔ دگہ یک جنرل سائنس اینڈ ایبلٹی آئی ءَ تہ اے وڑے کہ 9th 10th general science ability. ادا پروبیبلٹی ایریا ہے، میڈ اینڈ موڈی، سوری، موڈز اور medium and things like that. So general science ability ءِ تہا ہمے بیسکس ءِ، 8تھ، 9تھ یا 10تھ بیسکس ءِ ہمے وڑے۔ دیگہ انگلش ءِ تہا اگر مطلب یک بچک English 8تھ کلاس انگلش بک ءِ آئی ءِ تہا ہمے چیزیں ہستے، انگلش گرامر ءِ تہا مطلب یک ناؤن یا پروناؤن آئی یوزیج، کریکشنز، مطلب بیسکس ہمے دائیں۔ اگر یک مردمے یا یک بچک آ وانگ ءَ وتی بیسکس باز اسٹرانگ کنگ ءَ، کلاس 8تھ ءَ، 9تھ ءَ، 10تھ ءَ یا فرسٹ ایئر، سیکنڈ ایئر ءَ، آ منی خیال ءَ گڑا سی ایس ایس تہا اگر کدی تیاری کنے نا، اکس ٹائم نہ زوریں۔ 6 ماہ ءِ تہا یک سلیکٹڈ اسٹڈی کنے نا، آ کلیئر کنے سی ایس ایس۔ نو یک مردمے یا یک اسٹوڈنٹ یا بالکل نہ وانتے بلوچستان ءِ تہا یا میں یک المیہ چیٹنگ ہے نا۔ من اے ہم گوشتا کہ یک چیٹنگ ہے، مطلب چیٹنگ کانسیپٹ باز زیادہ ہے دا، یا کریمنگ knowledge, ratification, things like that. تو اے وڑا اسٹوڈنٹ گڑا سی ایس ایس بالکل، سی ایس ایس مینز یک کانسیپچوئل ایگزام ہے، ریٹن ایگزام ہے۔ او تا بیسکس ادا اگر وتی برابر کنے نا، یا بچک بیسکس ادا برابر کنے، او دا جوان پرفارم کنے۔ سی ایس ایس اسکریننگ تا نو 2023 اسکریننگ بیتے نا، رزلٹ ہم آتا کہ 20,000 مردم فیل کرتا۔ آئی تا ہم ہمیں وڑ basic general science and ability 60 کوئسچن آتا۔ اگر یک مردم 66 نمبر گرگے، آ اسکریننگ کلیئر کنے، اور 60 نمبر ہمیں دے۔ دیگہ من گوشی اے وڑ کہ اے بیسکس پی سی ایس جنرل نالج تا ہیلپ کنے۔ جنرل نالج پی سی ایس اے وڑ یک براڈ ایریا ہے نا، کور نہ بی، لیکن یک ٹیکنیکل تیاری ہم بی۔ تیاری اے وڑے کہ اگر تے جنرل سائنس ایبلٹی 30 نمبر ہے، منے خیال ہے براس ایگزام داتے نا، 30 نمبر ایریا جنرل سائنس ہے، ایبلٹی نہیں ہوتا، جنرل سائنس ہے، ٹرمینالوجیز ہے، ہمیں چیز ہے۔ دیگہ 20 یا 25 نمبر ہیں، ہمیں وڑی کرنٹ افیئر ہیں۔ جنرل نالج 40 نمبر پاس بی، اگر مردم ادا بیسکس وانے exam clear be, concept, stamina, clear be. Concept, stamina and environment of study. باز جوان۔ ہمے دا برابر بی۔ دیم گڑا تا چی کنے کہ یک براڈ اسٹڈی کنے یا یک وتی کانسیپٹ اپلائی کنے یا چیز اپلائی کنے۔ بچکا یک سوشلائزیشن ہمے وڑ کنے ماسا کہ بھئی سی ایس ایس دیما یا مقابلہ امتحان، سی ایس ایس نہ بلکہ اگر یک مردم انجینئر کنے عام کمیشن دے 17 گریڈ۔ باز جوان، بازیں گپ بوگا۔ گڈسرا تو لس مردم چے کلوہ دزبندی تو کنے، لفظ چاروکاں مختصر بگوش کہ وقت کم ہے۔ مہلوک ءَ خاص کر ایگزام ءِ حوالہ تو وت یک تیاری کنگ ءَ، تئی تجربہ چی گوشاں؟ جی۔ ہاں سر، ایشیں کہ اسٹوڈنٹ بایدیں ریلیکس بواں اور کسے سیریس تیاری بکناں اور کنسسٹنٹ بہ وتی وانگ ءِ گونا اور کسے وتی نوٹس بکناں پہ وتا، وتی نوٹساں کسے میمورائزیشن بکناں یا کسے بار بار ریوائز بکناں اور کسے مختلفیں سورساں چہ نوٹس تیار بکناں اور موسٹلی ریکمنڈڈ کسے بکساں بواناں اور باقی پاسٹ پیپراں بچاراں، پرچا کہ تو وت گوشتے کہ لہتے انچیں کہ مئے سبجیکٹ استاں نا، سلیبس نیست ہیں۔ یعنی سلیبس تی کسے پاسٹ پیپراں، اسپیشلی پاسٹ پیپراں کسے کنسیڈر بکناں اور وتی کسے اوورآل سبجیکٹاں جوانی وڑ تیار بکناں، حساب کہ تی ہرچی کہ ٹاپکس ہستاں، یعنی تہنا کوئسچن پیپرانی سرا مہ بنتے۔ ہرچی کہ ٹاپکس تی ہستاں، سرجمیں ٹاپکس یا ہولیسٹک اپروچ دی ربیتے، آ سرجمیں تیار کنگ بنتے۔ جی، جی، تو چی گوشے؟ سر، من اے گوشاں کہ وتی توکا یقین بیسہ بیارے۔ تو اگر یقین کارے وتی توکا تو آ کارا کت کنے، آ کار بلے باز گران ہے، بلے تو کرتے کنے۔ جی۔ باز جوان، شمئے درستانی مہربانی۔ اللہ صاحب تئی، عبدالقیوم تئی ہم لک منت و حبیب جان تئی ہم باز باز مہربانی۔ شرف داراں، پی سی ایس ایس توکا ہما کہ مئے تجربہ ہاں، شانی وتی زانت ہاں، شانی وانگ ایز استاد، کوالیفائی کتا الیاس صاحب، اسٹوڈنٹ حبیب تیاری کنگا ہے۔ تو شانی تجربہ شانی کمٹمنٹ، ٹائم مینجمنٹ، سر و سوج، و تسلسل، یک کشی، و مختلفیں سورساں استعمال کنگ، ماحول، دوستانہ یا تعلیمی یا کمپیٹیٹو ایگزام ءِ حوالہ بازیں فیکٹر ہستاں، بازیں دراہیں چیز کہ ہوار باں، اے کمپٹیشن کہ بلاہیں کمپٹیشن خاص کر پی سی ایس ءَ اتکا تو آ کوالیفائی ہما وقت ءَ بوت کن۔ و اگر نہ سک مشکل ایں۔ شرپداراں گوں ہمے دانکاں وتی مہماندار زاہد دشتی و مروچی دیوان کارمستر بلوچ خان جمالدینی ءَ موکل بدے۔ اللہ ءِ باہوٹ۔